علی شاہ حیدر امام کبیرہ کی بعد از نبی شد بشیر نذیرا علی شاہ حیدر علی ابن محمد رسول است چو موسی اکھی گفت هارون وزیرا علی شاہ حیدر بجنگ احد چو نبی مان تنہا خدایش فرستاد نادے علی را علی شاہ حیدر امام کبیرہ کی بعد از نبی شد بشیر نذیرا علی شاہ حیدر زتونیستا پوشیدہ احوال جامی زتونیستا پوشیدہ احوال جامی کہ ہستے بمانا سمیع بصیرا علی شاہ حیدر امام کبیرہ کی بعد از نبی شد بشیر نذیرا علی شاہ